مسأ كساد كاب مصحف موصليتي وقعتاتن لمدتاتن تقرنيا صحافي محار عقبة مكائل طويل مسأ كساد كم سمو اب كساد إركا زوسد ايكونن كم نايب على الحركاب مالت كم سب حاريسون محيسون اخليه اتو زبهال صواياو انسسا اب ايد تتحيزو اتخيد مسأ يمسلكم حركاب اب كندخاب لعلن تحتي ناب كل تقونم زقوفحو بمخانوم يوم نوية مسأ اب ايدوم محاز قلوم از علال زي اب حركاب بعال كل تأزني زبل صوايا لكم كام مربب حبريتا مصحف اكالي كم زخاب زر استافيلم زبل موكستات كا مبرن تخونكم كابز نقيلة صالع الشنتي زحسب كوت اقوالو نبعال صواي انكاز جنني حنقليتي تركاب زربا اخوب متافر عرون قرارون قوبع مسافي ادي برهالي ماروا مودعو مكاسا عنكو مربب حبريتا قيمة موكسخ قبروم انت زي موتكن تعنا لكن دي زتمثله مسأ حدا خابتو ما بنفسه كيف قزع اخواي زركبو يا تاويان مسارحيتاتيو محانقق زبالكمون بحقي مسأ محانقق زبهال مخانو قدمكم قرمني مسأ ابقوعي نودك مبربار نحقزه قمري ناب جحاح مالت تزري تصر اخلي كم تصري يقبر بزقباء تلاليوز تسبح مسأ كساب 10 عامت كسر يخل اتي بخنكن تحاز مسأ طاف انداغوشانغنا كساعد مسباي يصنح يبلو نجر مسأ خصادغنا نبينيو التفاليه مغلصن بهيلن سلازلو مسأ خصاد اخلن حسرن يبركتينا تباهله زعلللو مسأيو اتبهيل بخلته مغلص يسنه لتقداماي مغلصي عمصيو حاده اب عودو زودق قميطو يخون كل سست زوحادو تبلاص عخواي سب دقيسيو اب زبللو غزي مسؤول علو نابز بحابلو غراتي خيدمو بعقم سباي حاده خلته زخون سخمي كاب زي غراتو وسد يسرق قدي اتعاخواي كم سرق ابوان عودي فلط زخونه ود عدن حلاف منقدن نحاده قميطو خيتخيدن كلو كندي صعنت كم زخون يغمغميو نابنت ناي حاده صمدغرات انت حمق حاده صعنت غزي انت طعيمو 4 صعنت ابيلو خون كم زخل زخونه عخواي يفلط حاده عخواي كاب ناي حاده صمدغرات لعل 4 وي 5 صعنت انت اتيغنا مسأ خصاد ايدو خمز حوسه يستوعل تلعاش زي بتكلم زربون كلدا مسأ خصاد دحيزن يرئيو كندز صعنت كاب كندز غرات بمبال قمتهم يهبو اتعاخواي زيناتو خمز حوسه خا يستوعلو تحما يغير يفتركا زوم نحنسابون كمز غيروم زبحالو سبات نمواؤلوم بمسأ خصاد تحميتي خونو اتخالاين كند زعبانغنا بركتيو حدا عخواي نيشتو ديقو بزح خل زاتم زخون كساد مسأ كاو ماسير حق تباهيلو ينعاد انت اب ايدو وياب عودو مرقا خم صنحو خا يحسب بعدس تمسغنن كاب طلقفقف زرحقن مزخون دمايو ازي طس مغلص زوهابو امس اخصاد باورؤ زل على الديتاتين بزقبا نسيعنن سناي تزاريبنن زفانو بعل بيتن بركتاي غدلون ناب اوان قوعي سناي حسابن زربان مخايد عودي يبلخم نجر دا اخي فرعان نمبر
ስድራ ቤታት ምህርቲ ናብ ናይ ምእካብ ወቕቲ ኸኣትዋን ከለዋ ጸበለንን ማይ ጸሎተንን ኣሕቢረን ናብ ዓውደን ይወፍራ ምህርቲ ዓውድን ምብርካት ካብ ልቢ ምንጻሕ ክሳብ ምንሳዕ ደቅ በረኻ ዝኸይድ ወግዕታት ኣለዎ ግዜን ወለዶና ይበተኽ መዓልቲ ይሰኣኖምን ከምቲ ዝተባህለ ኣብ ኢዱ በርከት ዘለዎ ዝበሃል ሰብኣይ በርከት ካብ ኢዱ ናብ መስኡ ይሓልፊ ስለ ዝበሃል ንሱ ዓውዱ ክሳብ ዝወድእ መስአኡ ጽበይ ብዙሓት ይኾኑ ንማለቱ ኣብ ዓውዶም ኣብጽሕ ከብልዎ ዝደልዩ ኸኣ መሊኦም ንገለ ካብኣቶም ኣብ ኢዶም በርከት ኣለዎም ዝበሃሉ ደቂ ዓዲ ናብ ዓውዶም ሒዞሞም ዝኸዱ ሰብ ጻዕዳ ልቡን ብተማሳሳሊ መዓልቶም ይጽበዩ ወይ ነቲ በዓል በርከት ሰብኣይ ንእግረ መንገዱ ናብ ዓውዶም ከም ዘላግስ ይገብሩ ዓውዲ የውድቕ ኣለኹ እሞ ነቲ ቅሚጦ ናብቲ ዓውዲ ድፍእ ከተብለለይ ኢሎም ምስ በርከት ኢድ ዘለዎም ቆፀራ ዝሕዙ ውሑዳት ኣይነበሩን መስአ ክሳድ ደማንቂዕኻ ካብ ዓዲ ናብ ዓውዲ ዝወርድ ዕድመ ዝደፍእ ቅብጥር ዝደሊ መስአውን እዩ ብበርከት ዝልለዩ ኣባ ሓጎታትን ንሓጎታትን ዝነበርዎም ስድራ ቤታት ነቲ ካብ ብሩኻት ስድራ ጠለት እናሰበኸ ዝተወራረሰ መስአ ከም ኢዶም ኣይሕዝዎን ኣብ ዝተረኽበ ዘራእቲ እውን ኣይምስእን ኣብ ጣፍን ዳጉሻን ይምረጽ ኣብ ሰውሑ ብርዳን ማለት መኼዳ ብልዕ ጻዕዳን ይወርድ ከኣ ይምሰሎ ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ወጻእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካየድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኩ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሕፍቲ ዝርግሐ መጽሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሕፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም